راديو إيرنا على توزينا مبل 33 أغيبا مرحت هاجرات حبرة أفريقيا 19 لكاتيت ككايديو أبتي مزحلت أبناجو بزولارس زكايد أخيبا بوحدو 35 مرحتي أبالات هاجرات حبرة أفريقيا بأكال كساتو في يوم كابزوباون أهجراون وعلاتات نحيالو عمتات تقليلو زركة بريزيدنت إسياس أفوركي أبزو على كم زي ساتفن إيرترا أب أديس أبا بزركة بلوغا كم توكلن دبلوماسيوان منشسات أميتهم قدامي منيستر كندا جاستين ترودون قداميتي منيستر نوروي إيرنا سولبرغن أبزي أب أديس أبا زكايد وعلى مرحت هاجرات أفريقيا ناي كبر عدومات كغون يوم وعلى حبرة أفريقيا ببدرجو كاب 21 طرت حيزو ككايد صنيحيو لومي شدشن صباح شوعتن لكاتيت بدرجة منيسترات قداس وصا زكايد أخيباتات كمزلو مدبات حبرت يملكت 10 لكاتيت دما مرحتي أبال هاجرات بزحلفو إمامتاتن لبواتاتن سرعو على تحبرت كزازميو اتو على مزحلت أبناجو بزبل تيماي كير كوانتلو أب حيالو هاجرات أفريقيا زلون بحجي كبار عزغيلن قيشتات كينيو كم زعينة متخاب مرحتي زغيد حناتي تبقسوتات كم زدليو تنتنتي يردهو أب كل الأورومو معراب ولغان جوجين سراويت منقس إثيوبيا هلقيتي فتصمالو كبل عدقا وقالسو أب مغتصال زركب جنبار حرنة أورومو أب سالسزي أب زوصو مغلص وغيسو أب تزوبا تراي زلو تصتاوي قلولاو سراويت منقسي بزفتصمو زلو أسكحك حق فعتاتن كبتي مقهسب أو مسلاتنيو زبالة جنبار قداماي تحتاتن أيزي قداماي منيستر أبي أحمد يكبل نغيفو سراويت منقسي إثيوبيا أب تزوبا عطقات أورومو نمهدان نام معراب ولغان جوجين كم زوفره خقلت كوان تصنحه زغونا فايدا كمتصب زي مغالو مسعب بيتعدي بمزراب قل كفالو دو كم زبالي تحبيرو أب تزوبا كرمسو منات زتجويا 9 دق أنسيو بشني زفلت جنبار حرنة أورومو كم ستحزا ناي منقس وغناتي قلت كوانتلو ات جنبار قنا أب كم زعا مسل نقرات كم زي توافري زملكت قدامي منيستر أبي أحمد أب سلطان كابز متصال وانات حيزو كل الأورومو بفلاي دما زوباتات معرابن جوجين تصتو فريسو كاب قوزتصر منقس وصا خوين يركب منقسي تصتات كبابن مقوزصار أغلغلاتات إنترنتن تلفونن قاريص ويركب أب رأس زي سراويت منقسي مسين ناصنت كل الأورومو قالسو كقصل زوسنه أكال جنبار حرنة أورومو ركبالكم نزبلوم حيالو سبات ياسرون يقافعون كم زلو تطابقتي سباوي مسلاتي وقسو أب تزوبا أغلغلاتات إنترنتن تلفونن دو بمبالو أخول حبريتان مركب أصقامي كوينو كم زلين مع كانت زينا إثيوبيا زتقسا حوتي أب قيح بحري كل ما يمن أب زي حقاوي مقفاف عسا توافيروم إلو حزوهم زصنحه 32 قبصاويان قففت عسا ناب عدهم كم زفان وفليتو أتوم نسات 3 سمون أب يمن تتحيزهم زصنحو قبصاويان منقس قبصي نملكاهم كقبرو بزصنحة سعري كفتحو كم زغالو بريزيدنت عبد الفتاح السيسي أب محبراو ميديا بزم محلالفوم الاختقاليصو أب قيح بحري نيرتران يمنن أب زواسن كل مايات أب مقفاف عسا زوافرة عبيت جلابو بترقاقام كم زرعايا يزقلات أب كل ما يرتراون أب زي حقاوي مقفاف عسا توافيروم تصنيحهم زتبالو يمناويانن قبصاويانن ببوانو غتحاز تصنيحهم يم سودان بوغنا أب قيح بحر بزركب كل مايا عسا إنا قفافو ستحزيوم زولتهم 10 قبصاويان زحلف عمت ناب هاقرهم كم زفانوت أيرسعن زينة أبزي فتسم إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان مدام منسيات على راديو إيرنا سلام زغبركم سمعتي راديو إيرنا بحفشة بفلاي كأمدب مأسات كما يتغنيو كموت رحموس ساعتنا أخيلو نعخم يخوني أمزبلنا مدبات حيزنا أب ساعتنا ترخيبنا لنا كسافت سامي مدبنا مسانا خد صنحو بخبر زعدمكم أخبرت محارئة سنة مكتتال مدام منسيات عبريدي رنا زغبركم تعتاتلتي مدب منسيات كم ذكر أبز حالة سومون نحنا بسدات أب تحت زبل أرستي
ኣቤል ኣብ ዓይኒ ሳይሞን ዝብል ዛንታ ሒዝናልኩም መጺና ነርና እንሆ ድማ ካልኣይ ክፋሉ ሕጂ ነቕርበልኩም ሬድዮ ኤረና ኣቤል ኣብ ዓይኒ ሳይሞን ጀረብታ ንባዓቱ ንፋጡን ተሓዋዊሱ ንመሬት ሸረበ ክከላኸሎ እናሻዕ ተጋደለ ካብ ባሕሪ ከብዱ ዝገንፈለ ስምዒቱ ግዳ ብቐሊሉ ዝዕገት ኣይነበረን ከቢድ ሰዓላ ሰኒ ድማ መመሊሱ ተነኽነኸ ዝሕዞን ዝጭብጦን ጠፊእኒ ዝረአየትና ሓጋዚቱ መብካዩ ጽቡቕ ምዃኑን ናይ ውሽጢ ጓሂኡ ንኽነፍሰሉ ክሕግዞ ከም ዝኽእልን ከተረዳእን ፈተነት ኣነ ግና እዝነይ ምስኣ ቀልበይ ምስኡ ኮይነ ሓዲግ ተንጠልጠልኩ ሶፍት ከምጻሉ ብዝብል ምኽኒት ነታ ሲኦል ኮይናትን ዝነበረት ዝነበርናያ ክፍልን ንዓኣቶምን ተኸወልኩ ነታ ሒዘሉ ዝተመለስኩ ጭራም ሶፍት ከቐበለኒ ቅንዕ በለሞ ብጸጋሜት ኢዱ ንፋጡና ጸረገ ረብሸክን ምሽ ሶሪ በጃኸን ኢለክን ሳክት እንዴ ከም ገለ ኣኽ ስኢልካ ከም ገለ ኣኽ ስኽፍክፍና በለ ብስያፍ ቆላሕታ ልኢኹ ሃሳስ ፍሽኽታ መጠወለይ ኣብታ ሃሳስ ፍሽኽትኡ ጽንዓትን ኢድ ዘይመሃብን ዘንበብኩ መሰለኒ እሞ ኣብ ውሽጠይ ቁርብ ተስፋ ብልጭ በለኒ ብኡ መጠን ከዓ ተረጋጋእኩ እተን ናይ ስክፍታ ቃላቱን እታ ዝተሰማዓትኒ ስምዒትን ድማ ነታ ሓጋዚቱ ከይሓተተትኒ ንኹልና ጋሻ ብዝኾነ ቋንቋ ሆላንድ ገይረ ነገርኩዋ ሕጂውን እንደገና ነታ ክፍላ ሓዲገ ንኽሽነ ኣምራሕኩ ማይ ከምጻኣሉ እዩ ዝነበረ ሓሳበይ ቡምባ ኸፊተን ናቐዳሕኩ ድሮ ብድሕረያ እንጸላልዩ ነበረ ሳይሞና መጺኻ ኣብ ኣፈይ ተቐሪቡ ጸናሐኒ ኣድመጽኩ እወ ሽጋራ ክስሕብ ደለ ኢሉ ነቲ ናይ ክሽነ ማዕጾ ኸፊቱ በቲ ቐዝሕቲ ኣብ ኣፍልዳት ኣብ ብርኩ ኩርምሽ ኢሉ ኸፈለ ብየማነይቲ ኢዱ ዝሓዛ ሽጋራ ወሊዑ ብጸጋሜይቲ ኢዱ ድማ ኣብ ሞባይሉ ነታ እንታይ ተዘክሮ ከም ዝነበረት ንሱ ጥራሕ ዝፈልጦ ምስጢር ሓዳስ ደርፊ ኤርምያስ ወልዓ ጸጸኒሑ ድማ ይዝክር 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 ናበለ ቁዘብ ንዓኸ ወደአ ዘመን ተቐይርካኒ ስደተኛ ኾይነ ብስክፍታ ዝነብር ክሳደ ያድኒነ ሓሳብ ልቡ ዘይፍጽም ሰነፍ መስተማሰሊ ናተጐድአ ዝነብር ኣሰኪምካ ንቁስሊ ንኹላትና ዝተቐየረና ዘመን ከነናዲ በብወገና ዝገስገስና ክንመስል ብቑርና ተገረፍና ኣብ መንጎና ዓሚቕ ጸጥታ ሰፈነ ባርያ በይኑ ነቲ ዝተረፈ ማይ ቤታት ደርፊ ቀጸሎ ተሳጊርዮ ንግዳም ሓሊፈ ነታ ናይ ደገ ልቸ ወላዕክዋ ኣብቲ ጸጥታቲ ሳይሞን እንደገና ገጹ ብንብዓት ጠልቂው ረኣኽዎ ኣብታ ዝነበርኳ ቆይመ ነታ ሓጋዚቱ ተደሃይኽዋ እሞ ንሳ ኸዓ ተቐሪባ ጽንሐት ክትመስል ብሱሉእ ተቐልቀለት ሓውሲ ብሕርቃን ዝሓይሽ ከይሓተትክዋ ሰለስቴና ተተሓሒዝና ንኸተማ ክንከይድ ኢና ትእዛዝ ዝመስል ኣቕረብኩላ ብዘይ ዝኾነ ተጉላባነት ምስ ሓሳበይ ተሰማመዐት ብድሕሪዚ ኢደይ ናብ ሳይሞን ልኢኸ ከም ህፃን ሓፍ ከብሎ ዓደምኮ ዓቕሙን ሞራሉን ትሕቲ ህፃን ወሪዱ ዝነበረ ሳይሞን ጸጋሜቲ ኢዱ ሂቡኒ ንሳ ጃኬቱ ሒዛ እናርከበትና ንሕና ንቕድሜና ቀጸልና ሳሳይ ክፋል ይቕጽል መደብ መንስያት ኣብ ሬድዮ ኤረና ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ሃገር ኣሜሪካ ከተማ ሎስ አንጀሎስ ስነ ስርዓት ምዕዳል ሽልማት ግራሚ ኣዋርድ ብናይ ሓዘን ድባብ እዩ ተኸናዊኑ እዚ ዝኾነሉ ኣጋጣሚ ሓደጋ ሞት ህቡብ ተጻዋታይ ባስኬትቦል ኮቤ ብራያንት እዩ እዚ ኣስካሕካሒ ሓደጋዚ ሰንበት 26 ጥሪ ረፋድ ምስ ኣጋጠመ ሞቱ ኣብ ዓለም ሙሉእ ክልሑኽ ግዜ ወሰደሉን ኮቤ ብራያንት 23 ነሓሰ 1978 ኣብ ሃገር ኣሜሪካ ተወሊዱ ካብ ግዜ ንእስነቱ ጾታ ባስኬትቦል ካብ ኣቦኡ ዝወረሰ ኮቤ ሓደ ካብቶም
ዕውታት ተጻወት ባስኬትቦል ክኸውን ኣኽኢልዎ እዩ ንሱ ኣብ ካቶሊካዊ ስድራ ቤት ዝዓበየ ኮይኑ ምን ኣስቶም ክልተ ኣሕዋቱን ሕሳስ ልደናይታ ስድራን እዩ ኮቤ ዝብል ስም ስድራ ቤቱ ኣብ ሓንቲ ኣብ ከባቢኦም ዝነበረት ናይ ጃፓናውያን ቤት ብልዒ ሓንቲ ኮቤ እትበሃል ዓይነት መግቢ ኣብቲ ሬስቶራንት ነበረት እሞ ብኣኣ ሰየምዎ ኮቤ ወዲ 6 ዓመት እንከሎ እታ ስድራ ንዓዲ ጥልያን ገዓዘት ስለዝኾነ ድማ ኤውሮጳዊ ባህልን ቋንቋ ጥልያንን ኣዝዩ ዝመልኽ ሰብ እዩ ዝነበረ ኮቤ ካብ ወዲ 20ታት ጀሚሩ ኣድናቕን ተኸታልን ማይክል ጆርዳን ኮይኑ እዩ ዓብዩ ካብቲ ዕድመቲ ጀሚሩ ድማ ሎስ አንጀለስ ራከርስ ምትበሃል ክለብ ክሳብ 2016 ተጻዊቱ ከም ውጽኢቱ ድማ 5 ግዜ ሻምፒዮን ኮይኑ ዘውዲ ደፊኡ ኮቤ ብራያንት ኣዝዩ ምቕሉልን ፍትውን ምንባሩ ናይ ዓለምና ህቡባት ሰባት ብስምዒት ይገልጽዎ ኣለዉ እቲ ብዘብላክ ማምባ ዝፍለጥ ኮቤ ማምባ ዝበሃል ናይ ባዕሉ ናይ ባስኬትቦል ክለብ ነይሩዎ ንኣሽቱ የሰልጥነሉ ድማ ነይሩ ሓንቲ ካብዚኦም እምበኣር እታ ኣብቲ ሓደጋ ምስቶም ዝተረፉ 8 ትንፋስ ዝነበረት ጊያና ብራያንድ እያ ጊያና ጓል 13 ዓመት ጓሉ ንኮቤ እያ ንጓሉ ኣሰሩ ኸውርስ ኣጸቢቑ ይዓየላ ነይሩ እንተኾነ ግን ንሳውን መዓልታ ኮይኑ ካብዚ ሓደጋ ኣይተረፈትን እዚ ከምዚ ኢሉ ኸሎ ኣብቲ ስነ ስርዓት ትጽምብል እቲ ብ31 መጋቢት 2019 ኣብ ኣፍ ደገ መሸጣ ክዳውንቲ ዝኾነ ድኳኑ ዝተቐተለ ራፐር ኤርትራዊ ኣሜሪካዊ ኤርሚያስ ኣስገዶም ማለት ነፍሲ ሃሰል ብኽብሪ ተዘኪሩ ኣምስዩ ንሱ ቅድሚ ሙማቱ ንግራሚ ኣዋርድ ተሓጺኡ ከም ዝነበረ ይዝከር ኣብቲ ጽምብል ንኽብሩ ዝደረፉ ህቡባት ደረፍቲ ከም በዓል ዲጄ ካልድ ጆን ሌጀንድ ካልኦትን ነይሮም እቲ ፍሉይ ዝገብሮ ድማ እቶም ኣብ መድረኽ ምርኢት ዘቕርቡ ዝነበሩ ሳዕሳዕቲ ብኽዳን ሓበሻ ማዕሪጎም ምንባሮም እዩ ሬድዮ ኤረና ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ መንእስያት ንሎም ስበልናዮ መደብ ከም ዝተኸታተልኩሞ እዩ ነይሩ ክሳብ ዝመጽእ ሰሙን ምስ ተረፉ መደባት ሬድዮ ኤረና ንሓድገኩም ሰናይ ቀነ መደብ መንእስያት ኣብ ሬድዮ ኤረና